عذبن الطالبات، يا هالربع عذبني الطالبات، عذبني ولوعني وعن دروسي غيبني، وقلت يا محلى الحياة عذبني الطالبات. Exclusive on AH Radio. وراح اسولف ما اخاف واحكي بانواع اللغات، راح اسولف ما اخاف واحكي بانواع اللغات. مرض بهن هالخيانة، مرض بهن هالخيانة، بالاخص الطالبات، بالاخص الطالبات. راح اسولف ما اخاف واحكي بانواع اللغات، راح اسولف ما اخاف واحكي بانواع اللغات. مرض بهن هالخيانة، مرض بهن هالخيانة، وبالاخص الطالبات، بالاخص الطالبات. اعلى اخوي، اي اعلى الخشبه، اعلى ها. ويلي تلبس انواع الملابس ساعة وقماده ومحابس، تلبس انواع الملابس ساعة وقماده ومحابس، فيها صاير دوم واحد صاير ها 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 ها، ها، وتحمل انواع الصفات، تحمل انواع الصفات. راح اسولف ما اخاف واحكي بانواع اللغات، راح اسولف ما اخاف واحكي بانواع اللغات. مرض بيهن هالخيانة، مرض بيهن هالخيانة، بالاخص الطالبات. وين الطالبات عبودي؟ جديد علي الشاعر، كل شي جديد. بويا لو اجان وقت الدوام شافهن لا ما ينام، لو اجان وقت الدوام شافهن لا ما ينام، راح اقول عن هالكلام، راح اقول عن هالكلام. انت الاكبر قافصات، انت الاكبر قافصات. راح اسولف ما اخاف واحكي بانواع اللغات، راح اسولف ما اخاف واحكي بانواع اللغات. مرض بيهن هالخيانة، مرض بيهن هالخيانة، وبالاخص الطالبات، بالاخص الطالبات. هاي هاي هاي. اسمع اسمع ها. عبودي ها ها. دقيقة دقيقة عبودي دقيقة. استمروا. على خشبة. حافظ الجامعة لا ما افوت، لان من كان راح اموت. جامعة لا ما افوت، لان من كان راح اموت. راح اغني بعالي صوت، راح اغني بعالي صوت. وسلبان.